اڙي ڪاڏي ڪاڏي ٿو پيو وڃين؟ اڙي خبر ڪونه اٿئي ڇا؟ سيٺ حوالي ٿو اچي، ان جو استقبال ڪرڻ ٿو وڃان. ڇا چئي؟ فٽ بال ڪرڻ ٿو وڃين؟ راند ڀلي آهي ابا، سڀئي رانديگر هڪ ئي وقت ايڪشن ۾ هوندا آهن. اڙي بابا ٻڌي آڱوٺو به ڪونه ٿو، وري ٿو بحث ڪرين. سڀ ڪجهه ٻڌان ٿو، پوڙهو ناهيان. ائين ڏاڍيان ڳالهائي ته ٻڌڻ ۾ به اچي نه، باقي چپن ۾ پيو چون چون ڪندين ڌوڙ ٻڌڻ ۾ ايندو. پر اهو ته ٻڌاء، وڃين ڪيڏانهن پيو؟ رئيس محترم جناب حوالي خان آيو آهي. ها يار، اهو پوپ به وڏو حوالي آهي. اڙي پوپ نه، موالي موالي موالي. ها ها سمجهان ٿو، آهستي ڳالهاء، پر اهو ته ٻڌاء تون وڃين ڪيڏانهن ٿو؟ اڙي پنهنجي منهن تي دانگي ملڻ ٿو وڃان، منهنجي جان ڇڏ، چڱو اچي تو مان ڦاٿو آهيان. ها بابا، هر ڪنهن کي هي جهان ڇڏڻو آهي. ڪير گذاري ويو آهي ڏاڏي شاهي؟ اڙي چوان ٿو جان ڇڏ ۽ چوين ٿو جهان ڇڏ، ڪيئن اچي تو مان ڦاٿو آهيان؟ ها؟ ڇا چئي؟ ڪراچيء به کڻائي ويا هئس. اڙي پر ڪراڙي شاهي ته پنج سال اڳ گذاري وئي هئي. تون وري هاڻي ٿو ڳالهه ڪرين. اهو ته ٻڌاء ڀلا پوء يعني اڄ ٻارهو ڪيو اٿس ڇا؟ ابا ابا تو مان ڪيئن ڦاٿو آهيان. چئو اٽو چئي گهوٻاٽو. اڙي بابا گهوٻاٽو نه موالي ٿو اچي موالي. اهو ته ٻڌاء ڀلا تون به ان جو استقبال ڪرڻ ٿو وڃين ڇا؟ اڙي ها ها مون ۾ غيرت ناهي جو تنهنجي پاڙي ۾ رهان ٿو. پوء ائين ئي چئو نه، باقي اجايو هيڏانهن هوڏانهن جون خبرون ڇو ٿو ڪرين؟ تون هاڻ هيئن ڪر، هل ته پهريون ٻوڙن جي ڳوٺ هلون، اتان خيرات کائي پوء ٿا هلون سڌا مشڪرن جي ڳوٺ ۾. نه، مان نه ويندس مواليء جو استقبال ڪرڻ، نه ٿا کپن اهي مون کي 2000. واهه پٽڙي واهه، مفت ۾ ٿا 2000 ملن، تنهنجا نخرا ئي پنهنجا آهن. مان به ته ٽن مهينن کان پوء آئي هيس، منهنجو ڪنهن استقبال ڪيو هو ڇا؟ سواء ان سوتلي صوبيدار جي. چري ڳالهه استقبال جي ناهي. ته پوء باقي ڪنهن جي ڳالهه آهي؟ ڳالهه ٻن هزارن جي آ. اوهان کي ٻن هزارن جو ڏٽو مليو آهي. مان روڪ 2000 گهوٻاٽي کان وٺي آئي آن. پوء ته پٽ توکي هلڻو پوندو. پئسا نه ملن ها نه ته پئسن جي لالچ ۾ مان ضرور هلان ها. پر هاڻي ته مون کي پئسا مليا آهن ته مان ڇو هلان؟ تون نٿي وڃين ته مان به نٿو وڃان. تنهنجي مرضي. تنهنجي مرضي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.